ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። እንግዲህ ዛሬ ከታሪክ ጋር የምገኘው ዛሬ እሱ አይደለም የምቀረው የምጀምረው እኔ ነኝ የምጨርሰው እሱ ነው። ስለዚህ እኔ ጀምራለሁ። አዑዙ ቢላሂ ሚነሽ ሸይጣኒር ረጂም لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد وإن لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب أليم. ይህ ቪዲዮ ሼር ሪፖስት በማድረግ እንዲሁም የሱን አካውንት እስካሁን ድረስ 100,000 ስላልገባ 100,000 እንድታስገቡ ተጠይቃለሁ። እንድትተባበሩት ነው። ማሰላማ ወዳችኋለሁ።